کوں مدینہ دی طرف روانہ کیتے کہ نعوذ باللہ، توں ونڄ محمد صلی اللہ علیہ وسلم کوں قتل کر۔ جیڑھے ویلے اے عمیر مدینہ اچ آئے، اے مسلمان بݨ ڳئے۔ جیڑھے ویلے مسلمان تھی ڳئے، صفوان آہدے، اڄ توں بعد میں ایندے نال ڳالھ نہیں کرنی۔ اور عمیر دے گھر آلیں کوں وی انہیں تکلیف پہنچائی ہے۔ ول وقت آئے کہ مکہ فتح تھی ڳئے، کائنات دے امام فاتح بݨ کے آئن، آپ مکہ دے اندر داخل تھن۔ ایں صفوان کوں پتہ لڳے کہ میں تاں محمد دا جانی دشمن ہاں، مسلماناں دا جانی دشمن ہاں، اڄ انہاں کول اختیار ہے، پتہ نہیں او میݙے نال کیا کریسن۔ اے بھڄݨ دی تیاری دے وچ ہے۔ جناب عمیر کائنات دے امام دے کول آئے، آہدے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے اللہ دے رسول، میں تہاݙے کول اپݨے بھرا دی وجہ کول آیا، صفوان دی وجہ کول آیا۔ وجہ کیا ہے؟ اے اللہ دے رسول، میں اے چاہنداں میݙے بھرا کوں امان ݙے ݙیو ہا، پناہ ݙے ݙیو ہا۔ کائنات دے امام نے فرمایا، اے عمیر، اگر توں آہدا ہیں تاں ٹھیک ہے، میں اوکوں امان ݙے ݙتی ہے، پناہ ݙے ݙتی ہے۔ اے صفوان ہے کون؟ کائنات دے امام دا جانی دشمن ہے، صحابہ دا، مسلماناں دا دشمن ہے۔ کائنات دے امام دے سامݨے جیڑھے ویلے عمیر نے ڳالھ کیتی ہے، آپ نے فرمایا، ٹھیک ہے، میں امان ݙے ݙتی ہے۔ عمیر آہدے، اے اللہ دے رسول، میݙا جیڑھا بھرا ہے، ذرا سخت مزاج دا ہے، او میݙی ڳالھ تے یقین نہ کریسی۔ نشانی دے طور تے میکوں کوئی چیز وی ݙے چھوڑو ہا، میں اپݨے بھرا کوں ݙکھاواں۔ کائنات دے امام دا اخلاق ݙیکھو، جیڑھا سچا نبی ہوندے، سچا رسول ہوندے، اوندا اخلاق کینجھیاں ہوندے۔ کائنات دے امام نے کیا کیتے؟ اپݨی پڳڑی مبارک لہا کے عمیر کوں ݙتی ہے۔ عمامہ، پڳڑی لہائی نے، جناب عمیر کوں ݙے ݙتی نے۔ ہݨ عمیر اپݨے بھرا کوں ڳلیندا ودے۔ جدہ دے ساحل دے اتے ایں ݙٹھے کہ میݙا بھرا کھڑے اور بھڄݨا چاہندے، کشتی دے انتظار دے اندر ہے۔ ساحل تے کھڑا تھی کے کھڑے تھیا۔ جناب عمیر نے اپݨے بھرا کوں آواز ݙتی ہے، صفوان کیا آہدا ہے؟ میݙے کولوں دور تھی ونڄ، ولا کلمنی، اور میݙے نال الاویں وی نہ، ڳالھ وی نہ کریں۔ تیں میݙے نال بے وفائی کیتی ہے، دھوکا کیتا ہے، توں میݙا بھرا نہیں ہو سڳدا۔ میں تیکوں مدینہ دے اندر بھیڄا کیڑھے مقصد دے آ، اور توں ونڄ کے محمد دا ساتھی بݨ ڳیا ہیں، میݙے نیڑے وی نہ آویں۔ جناب عمیر آہدے، صفوان، فداک ابی و امی، تیرے اتے میرے پیو ماں قربان تھی ونڄن، میری ڳالھ تاں سݨ۔ او جناب عمیر نے جیڑھے ویلے ڳالھ کیتی ہے، صفوان آہدے، کیا ڳالھ سݨاں، کیا ڳالھ کرݨا چاہنا ہیں؟ عمیر آہدے، اے تاں ݙسا، محمد صلی اللہ علیہ وسلم دے بارے تیݙا کیا خیال ہے؟ تیݙی کیا سوچ ہے؟ صفوان آہدے، خیال کیا ہووݨا چاہیدا ہے؟ اخاف علی نفسی، میکوں پتہ ہے، میکوں اپݨی جان دا ݙر ہے، او میکوں قتل کر چھڑیسن۔ عمیر آہدے، اے تاں تیری سوچ اور تیرا خیال ہے، ذرا میݙی ڳالھ وی سݨ۔ کائنات دے امام نے تیرے واسطے پروانہ جاری کیتے، امان ݙے ݙتی ہے، پناہ ݙے ݙتی ہے، اور نشانی دے طور تے پڳڑی وی ݙے چھوڑی ہے۔ او حیران تھی ڳئے، میں انہیں دے جانیں دا دشمن ہاں اور میکوں پناہ۔ صفوان آہدے، اے عمیر، ٹھیک ہے، میں تیرے نال ڄلداں اور ونڄ کے میں خود محمد دے نال الیساں، ڳالھ کریساں۔ عمیر آہدے، ٹھیک ہے۔ اے اپݨے گھوڑے تے سوار تے مکہ دے اندر آ ڳئے، اپݨے گھوڑے تے سوار ہے اور آہدے، اے محمد صلی اللہ علیہ وسلم، کیا تساں واقعی میکوں پناہ ݙتی ہے؟ آپ نے فرمایا، جی ہاں، تیکوں پناہ ݙتی ہے۔ صفوان دی ڳالھ سݨا، ذرا غور کرݨا۔ آہدے، اچھا ٹھیک ہے، ایویں کرو، میکوں سوچݨ the time ݙیو۔ ٹائم کتنا چاہیدا ہے؟ آہدے 2 مہینے the time چاہیدا ہے۔ کائنات دے امام دا اخلاق ݙیکھو، جیڑھا سچا نبی اور رسول ہوندے۔ کائنات دے امام نے فرمایا، توں 2 مہینے منگدا ہیں، میں تیکوں 4 مہینے the time ݙینداں۔ اپݨے گھر چلا ونڄ، نہ ݙر، نہ اپݨے دل دے اندر کہیں قسم دا کوئی خوف رکھ، کوئی بندہ تیرے نال زیادتی نہ کریسی۔ میں تیکوں پناہ ݙتی ہے، امان ݙتی ہے۔ اے بندہ کون ہے؟ کائنات دے امام دا دشمن ہے، آپ دے کول اختیار وی ہے، لیکن آپ نے اپݨے اخلاق دا مظاہرہ کیتے۔ اے چلا ڳئے اپݨے گھر دے اندر، 2 مہینے the time گھن کے۔ کائنات دے امام نے 4 مہینے ݙتے ن۔ کجھ ݙینہہ گزرے ن، کائنات دے امام نے فرمایا، اے میرے صحابہ، حنین دی طرف ونڄݨے، جنگ کرنی ہے۔ آپ نے لشکر کوں تیار کیتے اور کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپݨے صحابہ کوں آکھے، صفوان دو ونڄو ہا، او اسلحے دا کاروبار کریندے، اسلحے the business کریندے، او تاجر ہے، اوندے کولوں ونڄو، ادھار تے اسلحہ گھن آؤ۔ صحابہ جیڑھے ویلے ڳئے ن، اوکوں ونڄ کے آکھے نے، ادھار تے ساکوں اسلحہ ݙے، حنین دی طرف ونڄݨا ہے، جنگ کرنی ہے، اگر تیݙا اسلحہ خراب تھیسی، قیمت ادا کریسوں، ترٹ ویسی تاں وی قیمت ادا کریسوں۔ صفوان نے جیڑھے ویلے کائنات دے امام دا اخلاق ݙٹھے تے کیا آہدے، اسلحہ گھن ونڄو، اور اللہ دے رسول دے کول آ کے آہدے، اے محمد صلی اللہ علیہ وسلم، میں وی تہاݙے نال وینداں، میں وی جنگ کریساں۔ حالانکہ انہیں اسلام کوں قبول نہیں کیتا، لیکن کائنات دے امام دے اخلاق توں متاثر ہے۔ آہدے، میں وی ونڄݨا چاہنداں غزوہ حنین دے طرف۔ انہیں وی رخ کیتے اور جناب محمد صلی اللہ علیہ وسلم اپݨے ساتھیاں کوں گھن کے ویندے پن۔ راستے دے اندر تساں ڄاݨدے ہو، ہوازن قبیلہ آلے نے بدمعاشی کیتی ہے اور جھاڑیاں دے وچ لک کے ٻیٹھے رہ ڳئے ن۔ جوں ہی کائنات دے امام آئے ن، ٻاہر نکل کے حملہ کیتے نے، صحابہ منتشر تھی ڳئے ن، اݙے آݙے تھی ڳئے ن۔ کائنات دے امام نے فرمایا، انا النبی لا کذب، میں سچا نبی ہاں، کوئی جھوٹا نہیں، کوئی جھوٹے دعوے دار نہیں، میں اللہ دا سچا پیغمبر ہاں۔ آپ نے اے ڳالھ کیتی ہے۔ صفوان دا خالہ زاد بھرا، سرائیکی دے اندر جیکوں مسات آہدے ہو، او کیا آہدے؟ آہدے، ݙیکھو تاں سہی، اڄ اساں محمد کوں وی روکیا ہے، صحابہ کوں وی روکیا ہے۔ او جیڑھے ویلے ڳالھ کریندے، اے صفوان سݨ کے کیا آہدے؟ آہدے، مہلاً، رک ونڄ، محمد دے بارے ولا ایویں ڳالھ نہ کریں، صلی اللہ علیہ وسلم۔ کائنات دے امام نے فرمایا، انا النبی لا کذب، میں سچا نبی ہاں، کوئی جھوٹا نہیں۔ صحابہ جمع تھی ڳئے۔ مالک کائنات نے کائنات دے امام کوں فتح عطا کر چھوڑی ہے۔ فتح تھی ڳئے حنین دا علاقہ، غزوہ حنین دے وچ آپ فاتح بݨ ڳئے اور مال آئے، مال غنیمت دا۔ کائنات دے امام حصے پئے کریندن، تقسیم پئے کریندن۔ جیڑھے ویلے آپ نے حصے کیتے نا، صفوان کوں وی مال ݙیوݨ لڳ ڳئے نا۔ آپ نے اتنا مال ݙتے، اتنا مال ݙتے، او صفوان آہدے جیڑھا آپ دا جانی دشمن ہے، آہدے، اے محمد صلی اللہ علیہ وسلم، پہلے سب توں زیادہ نفرت میں تہاݙے نال کریندا ہم، تہاݙے اخلاق اور کردار کوں ݙیکھ کے تساں میݙے نزدیک سب توں زیادہ محبوب اور پیارے تھی ڳئے ہو۔ اور اے صفوان کلمے دا اقرار کریندے، مسلمان بݨ ویندے۔ اے جیڑھا